وتنسى بسم الله وولد ومنفس قدوس أحدو أملاك آمين. كريستوس تنسى أموتان بأبي هايلو سلطان أسرو لسيطان أغازو لأدام سلام إمئز يسا كون في السها وسلام. كريستوس كموتات تنسيو نديابلوس أسيرو نبونا أدام ناسا أوسيو في السهان سلام كونلنا. لول እግዚአብሔር አምላኽና ነዛ ሰዓት እዚአን ነዛ ዓባይን ክብርትን ዝኾነት በዓለ ትንሣኤ ስለ ዘብጽሐና ክብርን ምስጋናን ንዕኡ ይኹን። ከምኡውን ነታ ንጽሕተ ንጹሃን ቅድስተ ቅዱሳን ዝኾነት አዴና ድንግል ማርያም በበረኸታን በአማላድነታን ኩል ሰዕ ዘይትፍለየና ቅድስት አደ ክብርን ምስጋናን ንዓኣ ይኹን። كمون كلاتهم قدوسان እግዚአብሔር ልዕል ከም ዘበሎም እግዚአብሔር ክብሪ ከም ዝሃቦም ክብርን ምስጋናን ንዕኦም ይኹን። በረኸት ረድኤት ናይ ዝዓቢ በዓል ትንሣኤ ናይ ጎይታና መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ እግዚአብሔር ክኸፍለና ቅዱስ ፍቃዱ ይኹነልና። እምበኣር ካብዚ በመቐጻል ንበዓለ ትንሣኤ ምኽንያት በመግባር ከም እግዚአብሔር ፍቃድ ኣብ ዮሐንስ 14 ቁጽር 27 ዘሎ ሃይለ ቃል ሰላም አሐድገልኩም ሰላመይውን እህበኩም ኣለኹ እታ ኣነ ዝህበኩም ዘለኹ ሰላም ከምታ ዓለም እትህበኩም ኣይኮነን ልብኹም ኣይሸበር ኣይሰንብድ ብዝብሎ ቃል ከም እግዚአብሔር ፍቃድ ክንመሃሪና ልዑል እግዚአብሔር አምላኽና ምስተውዓሉን ጥበቡን ክህበና ቅዱስ ፍቃዱ ይኹነልና። ሰላሙ ረኺብና ብትንሣኤው ተንሲእና بتنساء زلبنا تنساء حلنا تنسينا كمتي እግዚአብሔር ዝደልዮን ከምቲ እግዚአብሔር ዝፈቀደልናን ክንመላለስ ልዑል እግዚአብሔር አምላኽ ብድጋሜ ቅዱስ ፍቃዱ ይኹነልና። እምበኣር ዕላማ ናይ ትምህርትና ኣብ ሰላም ክርስቶስ ዶ ኣሎና ሰላምናኸ ብምንታይና ንልክዖ ዝብል እዩ። ምክንያቱ ዝሃይለ ቃል እዚ ሰላም አሐድገልኩም ኣለኹ ሰላመይውን እህበኩም ኣለኹ እታ ኣነ ዝህበኩም ሰላም ግን ከምታ ዓለም እትህበኩም ሰላም ኣይኮነን ስለዚ ልብኹም ኣይሸበር ኣይትሰንብዱ ብምባል ብግልፂ ነጊርና ኣሎ። እዚ ቃል እዚ ዝፀሓፈልና ወንጌላዊ ቅዱስ ዮሐንስ ክኸውን እንከሎ እዚ ቃል እዚ ጎይታና መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ባዕሉ ዝተዛረቦ ሃይለ ቃል እዩ። ስለዚ እቲ ቃል እዚ ከምቲ ዘንበብናዮ ወይ ከዓ ከምቲ ዝረአናዮ ጎይታና መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ሰላሙ ከም ዝሓደገልና ሰላሙ ከም ዝሃበና እቲ ንሱ ዝሃበና ሰላም እቲ ንሱ ዝሃበና ዕርቂ ግን ከምቲ ዓለም እትህበና ሰላም ከምቲ ዓለም እትነግረና ዘይኮነስ እቲ ዘለዓለማውን ንዘለዓለማዊ ህይወት ተስፋ ዘለዎ ሰላምን ምዃኑ ተስፋ ትንሣኤ ብንጹር ይነግረና ማለት እዩ። ስለዚ ጎይታና መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ንዓና ንምድሓን ከምቲ ኣብ ግብረ ሐዋርያት 10:36 ዘሎ ከምዚ ይብለና ወፈነወ ቃሎ ለደቂቀ እስራኤል ወዘይንዎሙ ሰላመ በኢየሱስ ክርስቶስ ዘውእቱ እግዚእ ለኩሉ እግዚአብሔር አቦ ነተሓደ ወዱ አካላዊ ቃል ኢየሱስ ክርስቶስ ናብ ህዝበ እስራኤል ፈነዎ ሰላሙ በኢየሱስ ክርስቶስ ገይሩ ማለት እቲ ጎይታ ኩሉ ዝኾነ ኢየሱስ ክርስቶስ ገይሩ ሰላሙ እንታይ ገበሮም ዜናዎም አበሰሮም ከም ዝብል ጎይታና መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ አካላዊ ቃል ኢየሱስ ክርስቶስ ንዓና ንምድሓን ሰላምና ሒዙ ዕርቅና ሒዙ ዝመፀ አካላዊ ቃል ብመሰረቱ ኣብ ጽንሲ ዝመስረቶ ነገረ ድሕነት ብመስቀል ዝፈጸሞ ከምኡውን ብትንሣኤ ገይሩ ዝደምደሞ ዘለዓለማዊ ተስፋ ሞይትና ከም ዘይንተርፍ በስቢስና ከም ዘይንተርፍ ኣብ ማእሰር ሲኦል ተኣሲርና ከም ዘይንተርፍ ጎይታና መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ በዛ ዓቢይ ዝኾነ በዓል ትንሣኤ ነቲ ኩሉ ናይ ነገረ ድሕነትና ዝነበረ ዕላማ በመፍጻም በትንሣኤ በሐጎስ በብስራት ሰላም ለክሙ በመባል ንዓኻትኩም ሰላም ይኹን በመባል ሐዋርያት ከም ዘበሰሮም ስለዚ ተስፋ ትንሣኤ ወይካ ናይ ትንሣኤ ዕላማ እንታይ እንተልና ሰላምና ዝተበሰርናሉ ሰላምና ዝረኸብናሉ ስለዚ እዚ ሰላም እዚ
تبي يسوع كريستوس وهبنا سلام أبانا سفينو دي نبرالله سلام كريستوس حزنا دون نبرالنا سلام ناخه كم تي عالم تهبكم سلام أيقونن زبلو قويتنا مرحينا يسوع كريستوس اتحيزنا يزلنا سلام علني كسانة علني النبل انت خوينا إذا سلام زي إذا قسانة زي اتي إجزابير ذهبنا سلام ديس وين عايز عالم زي السلام كي كون كنت انكاغي قبانا مغنياتو إجزابير ذهبنا سلام زل عالماوين امونون زخونه مس إجزابير زرخب سلام مالت عوشتنا زنبر نزل عالم زنع بجزية زي قدر سلام سلازخونه إذا سلام زي عوشتنا كله يجبو مغنياتو بعالات نسايك بكلهم بعالات عزي كبور زجبرو اتناي دحنتنا علامات تزازيمو نحناون نزل عالم تنسينا مسك زي أبيهر قص نقص تلاقيبنا نو هابي بروكان الأبيه زبل دمسي كم نسمع مويتنا كم زي نترف بتبخرة تنساي زخونه يسوع كريستوس زتبسرنا له سلازخونه كل جزء عبز تسفاز سايزي آميننا سلامنا حيزنا سلامنا ونينا سلامنا كريستوس أبلبنا كسفني قبو كنت يا أبي إسائياس إسران شدشان كوزن سلسة زلو أبي إجزابير تأمنوا إجزابير أملاك نزل عالم زدحن كوحيو اتي صنوع حقنا زلو بأخاز تأمنه بسلام بسلام تحلو يبلنا إجزابير أملاكنا عنا بسلام كحلو أنت خوينو سلامنا إجزابير مسانا الله سلامنا إجزابير عوشتنا هلو كخون أنت خوينو بإجزابير كن إمني قبانا تسفات نسائي عاب هيوتنا جلوز كوينو برهان كوينو خنبري قبو تسفات نسائي أنت زي بلنا برهاننا إجزابير لبسنا زين ملالس تخوينا مالت عاب إجزابير توكلتن إمنتن أنت زي بلنا نايز عالم زيا فتنا خمس كلو نايز عالم زيا معبل أبزل على لبونانا زناوس انت خوينو إذا سلام زي سلام نايك جابير رايكونن إذا سلام زي اتك جابير ذهبنا سلام مسانا الله عين بلنينا مغنياتو نايز عالم زي سلام جزياوي مغنياتو عالم تهبنا سلام انت رئينا مغنياتو كم تعلم تهبكم سلام ايكونن كبلن كلو ناي عالم زبال سلام اللودي أب عالم زبال سلامي لا تسوى عالم ويكا أم مدرز اللو سبات مدراون تراي زحسوا أكلات سلامي لهم سوعوه كسانتي لهم سوعوه هادينا إنا تندلي الرخيبنا إنا لهم زسوعوه نجر انتايو يكا مفلا يدلي مغنيات تقال سلام زبل كخون خيلي اتسلام نسوقن ارتحق انيا سلام نازخونه يسوع كريستوس زتمسرته تسفا دحنتنا تسفا زلعلماوي هيوز زلو سلام هدو زخونه سلام مسك እግዚአብሔር زتعرقت አካል مسك እግዚአብሔር سلام زلوا نفس دينا نونن بزغባ فلينا كنريو يغبانا مغنياتو تتنساينا زخونه يسوع كريستوس اتبخرنا يتنساينا زخونه يسوع كريستوس نغرنا نسو تنساين هيوتن كم مخانو زلعلماوي هيوت زخونه زلعلماوي تنساي مالت مسك እግዚአብሔር تنسينا نزلعلم ان نبرلو داغم موت زين ريلو داغم حزن زين ريلو داغم سقاي زين ريلو وقادا امدرن تلينا كريستوس نغسلو لبن تلنا كريستوس عدغو لبونان حلنا نتلنا نايز عالم زيا صلام نايز عالم زيا سقاي نايز عالم زيا هوكت نلبنا خشبرو ايكلنيو نلبنا كهوخه ايكلنيو نلبنا خسنبدو ايكلنيو مغنيات لبغم ايشبر ايسنبدون مالت انتي مالتي سلام كريستوس عدغنا انت خوينا كريستوس نغسلو لبخنا وص ايكلنيو كريستوس نغسلو حلنا كشبر ايكلنيو مغنيات نسو ارآيا خويننايو اتفكرن انت هونكم كم قالاتي تملالسو تزازاتي حلو قبلن كلو قويتنا مرحينا يسوع كريستوس نابز عالم زيا زمصه بزعابه خنريان كلنا كلت علامات الله خنبل نخل تزعابه ناي ميجمرتا نغره دحناتي نعنا مدحنا نمفصامي دحرو زلوخا بتي قويتنا مرحينا يسوع كريستوس نعنا نمدحان زخدو فنوت نعنا نمدحان زخدو ارآيا بو تختلنا نتي قالون نتي اسرو أسر زي أو إننا تختلنا نابتنا يمدحان معرف كم بتصح نابتنا يتنسائي نعوت مسمر نخن بتصح بعلو قويتنا مدحينا يسوع كريستوس سقانا لبيسو أرآيا خوننا
ስለዚህ በዚህ ጎይታና መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ዛሃበና አርአያ ዛሃበና ሰላም ዛሃበና ዕርቂ ንሱ ዲአባና ነግሽ ዝነብር ዘሎስ ዋላ ናይዛ ዓለም እዚያ ሰላም እናደለና ናይዛ ዓለም እዚያ ግዳማውን ግዚያውን ዝኾነ ነገር እናታሃንጠናይና ንነብር ንገንዘቡን ንሰባትን ተወኪሉ ናይዛ ምድር እዚያ ዓለማዊ ዝኾነ ንብረት ተአሚኑ ሰላም ረክባለሁ ቅሳነት ረክባለሁ ዝብል ንሱ ሰላም ክርስቶስ አብ የልቦን ሰላም ክርስቶስ አሎን ንዝብል ሰብ ግን ምስ ኩሉ ሰብ ሰላም ዓለምን ንብረታን ሓላፊት ምዃና ተረዲካ ምስ እግዚአብሔር ነፍስኻ ምዕራቅ ማለት እዩ ምስ እግዚአብሔር ዘለካ ቅርበት ምስ እግዚአብሔር ዘለካ ምኽንያቱ ክርስቶስ ንዓና ንምድሓን መጽይኽ ንብል እንተ ኮይና እቲ ናይ መጀመርታ ዝገበሮ እቲ ናይ ጽልኢ መንደቕ ያፍሪስልና እቲ መንደቕ ንሱ ምስ ፈረሰኻ እቲ ካብ እግዚአብሔር ሪሒቁ ዝነበረ አዳም ምስ እግዚአብሔር ክራኸብ ምስ እግዚአብሔር ክፋቀር ምስ ደቂቀ መላእክት በሐንሳብ ኮይኑ ናብቲ ናይ ጥንት ዕላማው ተመሊሱ ንእግዚአብሔር ከመስግን ንእግዚአብሔር ክውድስ ከሎይና ንርኢ ማለት እዩ ስለዚህ ዕርቂ ክበሃል እንከሎ ናይ መጀመርታ ነፍስ ወከፍ ሰብ ምስ እግዚአብሔር ዝተዓረቀ ሰብ ድዩ ምስ እግዚአብሔር ሰላም ከም ዘለና ከነረጋግጽ ይግባአና ምስ እግዚአብሔር ሰላም እንተሎና ምስ እግዚአብሔር ዕርቅ እንተሎና ኩሉ ግዜ እግዚአብሔር ሰላምና ኮይኑ እግዚአብሔር ንጉስ ኮይኑ ኣብ ልዕለና ይነብር ናይ ዓለም ዝኾነ ንብረትን ናይ ዓለም ዝኾነ ሓሳባትን ሒዝና ነብር ተሊና ግን ዓለምን ዓለማውነትን ሓላፊ መወዳቱ ሽዕ ክርስቶስ ነዛ ዓለም እዚያ ኣሕሊፉ ኣብዚ መጸሉ ሰዓት ግን እንታይ ሒዝና ኢና ክንጸንሕ ኣብ ቀዳማይ ቆሮንቶስ 7:31 ከምዚ ይብለና ንብረት እዚ ዓለም እዚያ ሓላፊ እሞ እቶም በዛ ዓለም እዚኣ ዝጥቀሙ ከም ዘይጥቀሙ ይኹን ይብለና ስለዚህ በዛ ናይዛ ዓለም እዚኣ ንብረትና ተኣመና ካብ ኣሕዋትና ተፈላሊና ካብ ስድራና ተፈላሊና ካብ ጎረቤትና ተፈላሊና ካብ ማሕበረሰብና ተፈላሊና ንነብር ሰባት እንተሊና እቲ ሒዝናየ ዘለና ንብረት ክሓልፍ እዩ ብዓባያ እቲ ዓለሙን ክትሓልፍ እያ ስለዚህ ንሕና ክንሕዞ ዘለና መን እዩ እንተይልና እግዚአብሔር እዩ ሰላምና ምስ እግዚአብሔር እዩ ሰላምና ምስ ደቂ ሰባት ምስ ኩሎም ኣብ ዙርያና ዘለው ደቂ ሰባት ሰላም ክህልወና ይግብኦ ኣብ ሮሜ 8:6 ከምዚ ይብለና እቲ ሓሳብ ስጋ ምስ ኣምላኽ ጽልኢ ብምዃኑ ነቲ ሕጊ ኣምላኽ ኣይግዝኦን እዩ ክግዝኦውን ኣይኮነሉን እዩ ስለዚህ እቲ ሓሳብ ስጋ ሞት እዩ እቲ ሓሳብ መንፈስ ግና ህይወትን ሰላምን እዩ ይብለና ክብርን ምስጋናን ንቃሉ ይኹን ስለዚህ እግዚአብሔር ንዓና ዝሃበና ሰላምን ናይ ዓለም ዘበለ ኩሉ ሓሳብን ምስቲ ናይ እግዚአብሔር ቃል ክሰማማ ኣይክእልን እዩ ምኽንያቱ እቲ ሓሳብ ንሱ ምስቲ ቃል ናይ እግዚአብሔር ዝጻረር ስለ ዝኾነ እቲ ሓሳብ ናይ ስጋ እቲ ሓሳብ ናይ ዓለም እዚኣ ምስ ናይ እግዚአብሔር ሓሳብ ምስ ናይ መንፈስ ሓሳብ ክሰማማ ኣይክእልን እዩ እቲ መንፈስ እግዚአብሔር ዘለዎ እቲ ብደም ናይ ክርስቶስ ዝተዓደገ ሰብ ግን ሰላም ኣብ ውሽጡ ኣሎ ዘለዓለማዊ ህይወት ኣብ ውሽጡ ኣሎ ምኽንያቱ በኢየሱስ ክርስቶስ ዝረኸብናዮ ህይወት በኢየሱስ ክርስቶስ ዝረኸብናዮ ሰላም ኣለና እዚ ሰላም እዚ ካ ብተስፋ ትንሳኤ ዝተበሰርናዮ ሰላም እዩ ከምቲ ሐዋርያት ካብ ኣይሁዳውያን ፈሪሖም ገዞም ዓጽዮም ኣብ ጸልማትን ከለው ብርሃን ዝኾነ ኢየሱስ ክርስቶስ መጺኡ ሰላም ንዓኻትኩም ይኹን ኣይትፍርሑ ከም ዝበሎ ስለዚህ ንሕናውን ኣብዚ ዓለም እዚያ ዝተፈላለየ ከፍርሕ ዝኽእል ኣብ ጸልማትን እንተሃለና ኣብ መከራውን እንተሃለና ኣብ ስደትን እንተሃለና ኢየሱስ ክርስቶስ ሰላምና እዩ ኢየሱስ ክርስቶስ ብርሃንና እዩ ፍጹም ተስፋ ክንቆርጽ ኣይግባአናን እዩ ምኽንያቱ እዚ ተስፋ እዚ እዚ ናይ ሰላም ተስፋ እዚ ካብ ሐዋርያት እንታይ ገይር እንተይልና ሐዋርያት ነዚ ድምጽ ናይ ሰላም እዚ ምስ ሰምዑ ንኹሉ ነገር ነቲ ስጋዊ ዝነበረ ኣብ ውሽጦም ፍርሓት ቀንጢጦም ብትብዓት ናብ ኣይሁዳውያን ናብ ኣደባባይ ወጽኦም ክሰብኩን ከለው ኢና ንርኢ ለሉ እግዚአብሔር አምላክ ፍርሓትና አርሒቁ ምንቅጥቃጥና አርሒቁ አቅድሚ እግዚአብሔርን አቅድሚ እቲ ዘፍርሐናን እንፈርሖን ነገር ብትብዓት ክንመላለስ ካብ ጸልማት በብርሃን ትንሳኤ ብርሃንና ተቀንጢጡ ወይ ካብ ጸላምና ተቀንጢጡ በብርሃን ክንመላለስ ኣብቶም ዘፍርሑና ሰባት እኮ ኣብ አደባባያት ወጪና ሰላም ናይ ክርስቶስ ክንሰብኽ እግዚአብሔር አምላክ ኃይሉ ይሃበና ምክንያቱ ሐዋርያት ፈሪሖም ነበሩ ብስጋ ስለዝነበሩ መንፈስ ቅዱስ ስለዘይተቀበሉ ፍርሓትን ራዕድን ነበሩ ሰላም ናይ ክርስቶስ ትንሳኤ ናይ ክርስቶስ ግን ንዓታቶም ናብ ምንታይ ከምጾምን ከሎ ናብ ትብዓት ናብ ድፍረት ዘለዓለማው ተስፋ ከም ዘለዎም ረአዩ ምክንያቱ እቲ በኹር ትንሳኤ ዝኾነ ኢየሱስ ክርስቶስ ተንሲ መጺው ሰላም ንዓኻትኩም ይኹን ብምባል ሰላም መሊስሎም እዩ
اتفرحاتهم أرحيق اللومي تبعاتي هيبوهم مورالي هيبوهم سلازي اندقنا حجون سلام نعاختكم يخون بمبال منفس قدوس هيبو تسقاو هيبو انتا قبرو من كالو ناب عالم ملوك الكو من كالو سلازي مبار نحنا اب امنت اللونا النبل ناي كريستوسينا النبل سبات مسنا عالم ناي سغان زخونه اتحاساسبا زصارر حساب كريستوس يزلنا كم تهاريا قدس باولوس نعنا حساب كريستوس علنا بني حساب كريستوسينا نملالس نكريستوس لبيسنا اينا نملالس كم زبلنا مالت سلازي لباسيانه كريستوس زبله كريستيان كله نكريستوس لبيسو نكريستوس مسيلو كريستوس سلامو غيرو كملالس يزغبو مبار حزب كريستيان نحنا اب الزمن زي برهان تنساي رينا تسفا تنساي علونا بخور تنساينا زخونه اتمدحنا زخونه يسوع كريستوس تنسيوي إلنا ناي تسفا تنساي مالت اتزمت زلو تنساي እናተ ጸባና تنساي ዘጉባኤ እንነብር ሰባት በከመይና እንመላለስ ዘለና ሰላም ክርስቶስ አባና ነጊሱሎዲ ሰላም ንግስቶስ ክርስቶስ አባና ነጊሱ እንተሎ ኩል ጊዜ ንሕና ሰላማውያን ኮይና ክንርከብ ይዝግባና ምስ ጎረቤትና ምስ ሕብረተሰብና سلام كوينا اينا خنربر زغبانا ازيوم بزحات سبات እኳ عليتነት እንተሰበኹ መንግስት አብልዕ ለመንግስት እንተ ተላዕለ استفላለዩ ካብ ሰላም معنا خوصنا زخلو كابتي زلعالماو هيوت كوهب زخل فقري كوصانا زخل بزتفላለዩ محبراو ميدياتاتن ካልኡ እኳ እንተ ተሰብከ ሰላም ክርስቶስ ግን ካባና ኸወጽ አይግቦኒ ክርስቶስ ሰላምና እንተ ኮይንልና እቲ ክርስቶስ ዘሃበና ሰላም ብርግጽ ኣብ ልብና ነጊሱ እንተልዩ كافقري كريستوس زفليني منيو بمبال نكريستوس كن كتولو يزغبانا بنصارو كن لومي ات كريستيان زبال ات لباسي كريستوس زبال حبرتسب بنصارو كاب كريستوس رحيقو ننحد حد خبالالعن ننحد حد خفلالن ننحد حد صلي خزرق كترن كلخه بطعم زحزني مالتي انت خونا كن كريستوس زبلنا بفصوم ايتشبروا لبكم ون ايسنبد أنا سلام هبكم الله سلام يون أحد قلكم الله إلنا سلزي سلام كريستوس أبانا نجيس اللوديو قبل بونانا زفانو جيرو كريستوس بسلامو بخبرو بفقرو أبانا نجيسون تقميتو اللودي لبونانا نمني ننجيس ريزلنا قبل بونانا مني تقميت زلو سلزي اتبقويتانا مرحينا نيوس كريستوس زرخبنا يو السلام مزانا يمدري ناي نجستات ناي استفلالو أكلات مسو النصاطيرنا نصبين تخينا حساب كريستوس أبانا الله نبل عين خليننا إجزابير زنجسلو لبي إجزابير زفانو زخنلو لبجن بفقرن بسلامني زملالس كريستوس سلامنا مخانو مهيرنا بوخاخن ملالس عزيزنا سلازخده نحنا ناي كريستوس زبلنا أكلات كلنا ناي سلام مزمور النازمرنا ناي فقر مزمور النازمرنا نعلم أرعاخن كون دامبر ناي تي سلين نايتم بفللاين ماكل كوينا ويكا عايت كوينا خنركب بفصوم نكرستنانا زمتنا ايكونن مزل عالماو هيوتون تسفا زوهب ايكونن افيليبيسوس 4:7 كمزي بلنا اتي خاب كل ايمرو زبل سلام املاخ دما نلبخمن حسابكمن بكريستوس يسوع كحلوي بلنا سلازي تلعل ايمروز خونه السلام نايك زيابير بغويتانا مرحينا نيس كريستوس اب لبونانا تحلين خنبر زيابير يفقدلنا مغنياتو از سلام زي اب مدرن تخونه كابون مسك زيابير زرخبنا از سلام زي سلازي تسفاتن ساين عنا انتاي تيلنا ويكا نايتن ساي علامان عنا انتاي تيلنا اتي تفيو زنبر سلامنا زتملسلوي مسك زيابير زتعرقنا لي مغنيات التنساء مالت مسك زيابير تعارقنا داقمايو انتنسينا مويتنا عين ترفينينا كم تايهداويان ويكا صدقاويان زحاسبو زنبر اتحاساسبا دك سبات ابزا مدر دامبر انت مويتهم كتنسو ايكلون يمزبلو زي كونس بخرو تنساء يسوع كريستوس علنا يسوع كريستوس تنسي انت زي كوينن هانا امنت انتاي كنتي خمزبلا هاريا قدس باولوس مالت سلازي تبخور تنساينا زخونه يسوع كريستوس تنسيو سلام يبناي از سلام زيكا عرقيو از عرق زيكا مسدق اغزيابير مغنياتو نتا حدا زطفه بقع نمدلاي زمته دليون بدمو عديغو انتاي غبرو مسك زيابير ام مسقل بموعال مسك زيابير عرقنا مسغزا رسو اتعرقنا سلامون اوجه امونغو دك سباتن امونغو ملائكتن زنبره
اتناي تنت علامة بحبار نجزابير بمسكان بسنك حاتياتنا تفلالينا سلزنبرنا اجزابير نمدحنا مسمتاجن مزمور مسملايك تجميرو عرقي مسملايك تجميرو دك سبات عمدركوا بقدسنان بنصنان انت تملالسو اتناي شعو زنبر نصنان قدسنان جن معصوناي جنت كيروحو سلا زي كاله كمتي إسائياس زبلو صدقنا خم مرجم شرك خوانه كم سبحانه بمولهم قدوسان أبوكا خيترفو ناب جنة يمرحو نبرو قويتانا مرحينا يسوع كريستوس جن عف دق جنة أرحولنا سلازي تسفات ساين عنا عرقيو سلامي مالتيو كابو حليف تسفات ساين عنا عواتيو بزعلت زي عواتنا استبسرنا الليو مغنيات قدس بيت كريستياننا نزبع على زي كاب كلهم بعلات بزسفح ملكويات بعلو نحامسا معالتات زاغلو نايتن ساي سبكت انا تسبكو تسفات ساينا كل جزي انا زمرنا تنسايك لإلا امنا برهان كفنو دي بينا سلو تنساي خان زامنا برهان كان بانا لآخرنا بلنا نيكسي ابير ان مسكنا لو السفح عبيب عالناي مغنياتو عواز تقونات افنا الليو ديابلوس تسعر الليو مأسر ناي جن ناي سيول زتفتح الليو مسنا مقابر زتنساء الليو مغنياتو قويتانا مرحينا إيسوس كريستوس مجنس فتحوا لي مقابر كفتوا لي كيبله بجزاء سلطانو زتسقو بالسرات ويكا عوتي نعنا سلازي نتناي تنت طلاينا ديابلوس سعيرو قطقيتو عوت زغوانا صفنا اتسغانا زلبسه ኢየሱስ ክርስቶስ بتنساي مدحنا زدمدمه ኢየሱስ ክርስቶስ مالتي كاو قصيرنا حدنتي تنساي خبال انكلو ويكا اب سلام ناي تنساي ابز بعالات تنساي كنس سماقرو زغبانا نفس وكفنا اب صلي كون تصنعنا ام مفل لاي كون تصنعنا اتي منتنا استسقل ኢየሱስ ክርስቶስ مفل لاينا حد نغبري كمتي أقدمنا زبلنايو اتناي مجمر تحدنت مس እግዚአብሔር استعرقنا ليو اتخالاي مس ملائكتيو اتسالساي اب مدر دك سبات ايهوداون ارماون ጭዋን ባሪያን ዝባሃል ፍልሊ ከም ዘልቦ ንሱ ስጋ ባሪያ ለቢሱ ንሱ ንጉስ ክነሱ ስለና ደኺሙ ስለና ጠሚው ስለና ጸሚው ስጋ ባሪያ ለቢሱ ኣብ መስቀል በመውዓል ሓድነት ብሂርና አቀድሜ እግዚአብሔር ባሪያን ጭዋን ዝባል አይዳውን አረማውን ከምዘልቦ መሄሩና እንባር ሰላም ናይ ክርስቶስ ዝነገሰልና ተስፋትን ሳይ አሎና እንብል ሰባት በሐድነት ክንመላለስ ይዝግባና ኣብዚ ዘመን እዚ ክርስቲያኒና እናበልና ተስፋትን ሳይ እናብዓልና ኣብዚ መጽ ዘላለማዊ ህይወት ክንረክብና ኢልና ተስፋ እናገበርና ምፍልላይ ዓሌትነት ዝተፈላላይ ናይ ጽሊ نجاريت النهار من تخينا عب تسفات ساي سلام ناي كريستوس عوشتنا الله عين بلني نازلنا مالتي مغنياتو اتي كريستوس نجسلو لبي اذا عين الزربا كزاربا يكلنيو كريستوس هاي حدنت ميستيري نغوس كريستوس ناي فقر ميستيري اريونا مالتي ويكا ميرونا بزي ميستير زي استعدقت سبنت كا حدنتن فقرن سلامن تسبخ دانبر مفللاين كالن اب كريستوسايان كره ايغبوني مالتي كابزي بمقصال ابي يوحنس 11:25 زلو تنساي هيوت اني اتبا ايزا من زلعالم انت موتكو نزلعالم كنبر يبلنا سلازي قويتانا مرحينا يسوع كريستوس تنساين هيوتن نسيو سلازي تبو زعمنا زبله انت موتكو مالت ام مدري سقايات سدت مكرا كساب سقاون نفس مفللاي زبصح ام مدركو انت بصحو انتاي اتي تسفات تنساي زخونه ويكا ناي تنساي ابنز زخونه ኢየሱስ ክርስቶስ بو امينو سلازمو زلو زلعالماዊ ህይወት ገንዘቡ ይው መንግስተ ሰማያት ናቱያ ስለዚህ መንግስተ ሰማያት ገንዘብና ንختከውን ንሕና ኩላትና አቀድሚ እግዚአብሔር አብዝ ምድርዚ በሰላም በፍቅሪ በሐድነት ክንመላለስ ይግባና አብ ዮሐንስ 5:29 ዘሎ ብዛዕባ ትንሳኤ ሙታን ከምዚ ይብል እቶም ኣብ መቃብር ዘለው ኩላቶም ድምጺ ዝሰምዑላ ወይካ ድምጽ ወዲ ሰብ ሰምዑላ ሰዓት ክትመጽያ ሽዑቶም ናይ ሰናይ ዝገበሩ ናብ ትንሳኤ ህይወት እቶም ክፉ ዝገበሩ ድማ ናብ ትንሳኤ ኩነኔ ክትንስዮም ይብለና ስለዚ دحراي مسات الله قويتنا مرحينا ኢየሱስ ክርስቶስ አበይ ነበርካ እንታይ ከገበርካ ዝብል ሕቶ ለና እዚ ሕቶ እዚ እቶም ሰናይ ዝገበሩ ዘበሉ ትንሳኤና ህይወት ክትንሱ እቶም ኣብ ክፋአትን በዓለምን ዓለማውነትን ክመላለሱ ጸንሕኻ ትንሳኤ ዘለሃሳር ናብ ኩነኔ ናብ ፍርዲ
ናብ ሲኦል እዮም ክትንሱ እቲ ትንሳኤ እኳ ንኹላህና ዝምልከት እንተኾነ ግን ትንሳኤ ዘለ ክብር ትንሳኤ ዘለ ሓሳር ዝበሃል ኣሎ ትንሳኤ ዘለ ክብር ክንትንስ እንተኾይናኻ ብዝግባእ ሎሚ ከምቲ ክርስቶስ ዝፈቀደልና ከምቲ ክርስቶስ ዝኣዘዘና ከምቲ ጎይታና መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ስጋና ለቢሱ ዘርአየና መንገድን ሓቅን ህይወትን ብኡ ክንመላለስ ይግባአና ትንሳኤ ልቡና ትንሳኤ ሕሊና ተንሲና بفقرن بحاجوسن مس كل سب بسلام بزبلة نجزي أبيهر كنكتلون نجزي أبيهر كنجلجلون يجبانا مغنياتو إذا قدس النازي إذا نسى النازي نابجزي أبيهر زل على ما هيوت زور سناي كنبل انتقينا مس كل سب زبلة فقرن سلام حدنة كلونا يجبانا كريستوس معنا سبقلنا فقرن سلام حدنتني أبزا مدرزيا حد مخانا أبزا مدرزيا تفاقيرنا حنت محبرنا كريستوس كوينا كنبر لامبر باولوس ويكا أبولوس ويكا كيفا زبال باريان شوان زبال أيداون أرماون زبال يلبون علية النتن سلين مفل لاين كقدس بيت كريستيانا بقويتانا مرحينا إيس كريستوس بتي نايتن ساينا بخرز وخانة كريستوس توجدوا لنا سلازي كلاتنا كم قويتانا مرحينا إيس كريستوس زمهارنا كم قالوا بسلامن بفقرن بحدنتن كنمالالس لولك زابير أملاخ يفقدلنا سلامي أحد قلكم سلامون هبكم الله إذا أنا أحد قلكم سلام كم تعلم اتوبكم سلام أيقونن يوحنس 14:20 شعاتن سبحات لك زابير ولا ولادي ترنجل ولا مسكالو كبور آمين